تماشاوانê xelî TV dema we xweş bi hêvî dikim rewşa we baş bi. Di vê hefteyê de xelekekî nû, mijarên nû, rexneyên nû, xandinên nû, fincana qehwa we jî gelek nû be ji bo em xweşik li hevdû guhdar bikin û ji bo rexne û nirxandinê min jî li ser dil û mejiya apoçiya sivik be. Em dest pê bikin. Ya Xwedê. Ev ji deve guhî wî beşekî biçûk e ji belgeyên tekez dike têkiliyên PKK û rejîma Beşar Esed a berê. Rejîma Beşar Esed a têkçûyî. Gelo wê pozê xapoçiya bişewite biçekî fedî bikin, biçekî li ber xwe bikevin. Dema me rex nedikir, ev 13 sal e me rex nedikir me digot têkiliyê rejîma Beşar Esed û PKK û PYD heye digotin haşa em axaftinê dewleta Tirkê antîpropaganda me reş dikin em ji ku hevalê rejî em şoreşa Rojava ne. Şoreşa Rojava. Ev belgeyê hanê dide diyarkirin ku hûn şoreşa Virava bûn ne Rojava. Şoreşa Virava anwa 19 tîrmehê 19 Temmûzê. Ez ne kêfxweşim bi van belgeyê hanê. Xweziya ji mala Xwedê re û Mîrê Keremê gotinê Medenî Ferho û Newaf Xelîl û Ajder Şêxo û medya çêkerên PYD û PKK rastbana û a min nerast gotinê min û rexneyê min nerastbana. Lê rûpel vebûn, defter vebûn, belge derketin, rejîma Sûrî têk çû û xelkê di dest danî yanî li ser beşekî ji erşîfa têkiliyên qirêj, gemar, pîs ê PKK û rejîma Beşar Esed. Ev beşek e. Wê li ber xwe bikevin? Na. Na. Heşa hezûra we yanî wê hîna dîsa bihaneya ji vê mesela hanê ribêjin heval taqçîk bû me taqçîk dikir. Êrê heval taqçîk bû çima te derewa jî dikir. Te digot na ev rexnene cedene şerê taybet, daîra şerê taybet derew me re wa dikin. Heva derewê we derket holê û derket ku şerê taybet êwe bû û hûn li pêşberî dîrokê, li pêşberî rastiyê, pêşberî mexdûrê ku karê rojnamegeriyê dikirin, karê siyasetê dikirin û we tezî dikin û rexne li we derketin û li hemberî wan jî, li pêşberî wan jî hûn tezî bûn û hûn berê jî rûreş bûn û niha jî rûreşin lê bi wir ferq nake. Bi wir ferq nake yanî ew çîrok e, ew tas û ew hemam e. Baş e, ev belgeyên ku derdikevin evê yanî ji 2012
حياة يعني أبي سالين فيداوي بريكا هلا أرشيفا كدما آبو لجم حافظ أسد بو جحفتي ونها بقرو حيا وآبو سكتر بو جشامي دركت حيا نهي أكتوبر 1998 او أرشيف gerek eşkere bibe. Xwezî ejmala Xwedê re niha wilo grûbek hebana ev lêkunînerên ku arşîfa hêzên istixbaratê Sûriyê ku dest danîne ser e herin bikolin û derxînin û ev çîrokê genî ê serokê newewî derkevin. Vîdeo bin, belge bin, nivîskî bin, deng bin, bi çi bi, bi çi şêwazî bi ev qirêja hanî ev dîrok ev rûpelên reş ê dema Apo dema Abdullah Öcalan li Şamê bû ew tişt derkeve ke hala ew çi tê de yê ew jî derkeve eşkera tiştên pîs çi tiştên ku ev belgeyên hane yanî pêwîst e were wergerandin Kurdî û yanî xelk naz bikin ez bi Kurtî jî werdibêjim bi giştî naveroka van belgeyê hanê lê teko jî pel bi pel mere wergerîne zimanê Kurdî zimanê Tirkî çi zimanî bî jî ji bo bibe milkê dîrokê ma dîrok nema bi hewceyî belgeya yî ku qirêjiya PKK têkiliyên PKK ê qirêj ê bi rejîma Hafız Esed re ê bi rejîma Beşar Esed re ê bi rejîma Tirk re ê bi rejîma Xweynî re eşkere bike gelo dîrok îdî bi hewceyî ye her tişt li ber çavayî her tişt li ber çavayî bes ka ê ku piçekî wilo bibe xwedî axlaq û ja derdikevin ser sosyal medya û şerefsiz derket holêkî şerefsiz e ê ku bi plan bi rejîma Beşar Esed û Hafız Esed re tev digerî şerefsizê mezin ew e rûreşê mezin ew e xwefiroşê mezin ew e welatfiroşê mezin ew e gelfiroş û dostfiroşê mezin ew belge diaxivin belge dibêjin vegerên belge eger piçekî zerrakî li cem we mabe ev keneke û tenekê li Brukselê vegerin li van belgeyê hanê û bibînin ku PKK di nava çi karê qirêj ê siyasî ber di raportên istixbarata berî demekî Europol rapora xwe derxist ku behsa rêxistinên kirmîlal û qirêj û terorê ê li welatên Ewropa cihê PKK jî di nav de hebû ev ya van raporê hanê deynin alîk karê narkotîkê revandina mirova leşkerkirina insana hemû tişt li nav de bû lê ev belgeyên ku vê dawî xelkê dest danî ser rejîma Beşar Esed hilweşiya ne tenê zindanê Beşar Esed û Hafız Esed û rejîma Baş eşkere bû qirêjiya PKK jî eşkere bû hûna PKK jî tezî vê heta çi derece ev rêxistina hanê ku ji mer bi navê Kurda û navê kurdewarî û tevgera azadiyê û tevgera apoçî û tevgera azadî belge dibêjin tiştek din dibêjin belge tiştek din dibêjin ez ê ji wer bihêlim nav lê bikin kaja eger tiştê din hîna eşkere bibin cinayet kuştin yanî û li van belgeyê hanê yekûyek û ez nevala me pirin min 4-5 belge wilo hema me berhev kir rojane ji mirtên xelk belav dike li ser sosyal medya ji mir jî tên me got ka ez piçekî wilo pozê biraderê me yê apoçiyê heta niha ku parastina PKK dikin piçekî pozê wan bifirkînin belgeya rê bidin wan gelo ew ê çawa bî yanî ew ê hestê wanî kurdewarî mirovatî wê bi çi rengî be vala yê pûç e yanî heta roja îro parastina vê rêxistina hanê dikin ku di nava karê cinayet karê qirêj
او زندان رژیم سوری PKK شریکی وی چوا حشد شعبی چوا محافظه کار ایرانی چوا رژیم ایرانی چوا رژیم روسیایی PKK جی شریکی وی رژیم ایوا بلگد آخبن نزد آخبن بلگد بیجن رولا PKK ده وی رژیم هانه ده پاراستنا وی رژیم هانه الله رو در دکت دگو نجمه با و شام تیک بچونا ما شام پاراست ما یکیتیا سوری پاراست یکیتیا سوری جو الله رو دهات خواستن پاراستنا رژیم سوری جویت خواست خواستن اول بر چبو یعنی اوشی وکی مبرشی گوتی چقماق یا کبری چقماق جمیل بایی گو تلبر چیه ات زندان و توان بلگه هان تدبینه برای ناز دکن هموی ناف بگه که ناز دکن دوی خود گرتن و خود گوتن چه اف رژیم و هل نوشه و حموتش بشارتی بمینن و صندوقها دبن ده جهه ارشیفه دبن و کس دسته کسی ناگجه دسته خلقه گهاشته خلقه دی هدی اشکرد که و درخینن افتشتین کوه کری دبان قناغی خانه ده جده 1011 حیانها هیدی پل به پل و اشکره ببن تشتی بریشی و اشکره ببن مولو دمینه گیاد بن کبرا دمینه جمیل بایک اف بلگه هانش ده هی و سر ولو بمینه حتی ده لجمع رژیم بشار اسد آبرش ده حتی و روس و ایرانی رابن و رژیم هانه بپاریزن تلبر چیه رابه يعني في رژیم دیکتاتور حتی داوی امر و تعلیمات دا قصدی تدگوهرن رژیم السوري بپاریزن اف بلگه ایدی اشکره دبن بالگوری وان بلگه هانی چوا رژیم السوري ور محکمه کرن گرک PKK و سرکرده PKK جو ور محکمه کرن نها دکن هوار دکن قیرویر دکن و بانگا دشینن جو کردستان عراقی ره بانگا دشینن آلا اف هیزن اپوزیسیونی کو شر کردا دکرن دگوتن آلا تروریستای و آلا نظام ترکای و آلا کیراج ایخانت نه او مجبور مان تماشاوان هیجا بریشی گوت بو بری بگرن خلکن کو مل سرخانی تی بی بلاف کرن بگرن وان خلکی هانی بری تیک چوینا رژیم بشار اسد پیشتی تیک چوینا رژیم بشار اسد مگوت ونه مجبور بن راهجن وان به آلا هانی و چه بو و راهشتن به آلا هانی و هلدان اونهاجا ولو خوش دکن و دکن قیرویر و هوار بانگا یکیتیا نتوی اپا که اوه زور لی بی خودکی مریه یکیتیا نتوی و یکیتی آنا یکیتی و کرد بحوجه یکیتیه و بحثا خطری و مترسیه دکه لیسا PKK بوان دروشمه هانه بوان سلوگان هانه دخوازه خاپاندنه بیک و کنه هنه حشای حضور و کر هنه به PKK ورن خاپاندن PKK وکی ریخستنه کی يعني دلخوازه دلحزه یکیتیا نتویه و ایکو ضرره هری مزن لیکیتیا نتوی لتفگرا رزگاریا نتوی آگلی کرد کر ریخستنا PKK شخور لمظلوم عبدی چوا بانگا یکیتیه دیگه چوا بانگ لسرکرده یا کردستان عراقی دیگه جبو کرد ببینی یک و یک شانده یک دلگه بچین شامی آرمانجی خود داخوازی خود دینن سرماسی هی خولی سرمانت تا دیالوگا کردا آپیده و انکسته تا بشتگریه امریکا کی خرا کر مانته دسته خلسنگا خواخست تا گوزی پروبلمی دنابرا هر دو آلیا ده چاره سر بکم جمیل بایک تجیل سر پشته آبید يعني ترورش درخص جميل بايك ترورش درخص تو شاشمر هانا هاتي بانگا یکیتیا نتوید کش خوله
guhdar bikin pişirmeyi vekirin. تری لسر کردان خواهی چه دکه و پیشته هیزین کردی یعنی هیزین کردی ده روزه که بره بگن گل هفته و نیرین خواه بکن یک دوی دمه دا از بخواه شاشتی بینم بشه که هیزین کردان به گل اطلاف ببن جدا هرن شامه و بشه که دیجی بدر که ام بیجن سر عردینه هیزوان هی رخستین کرنه او جوسا جدا ببینن ایدی اوا ضرر ده کردان گرک یک بن کرد گرک نیرین خواه یعنی یک بن اب تجربه برای مل باشوری کردستانی حکومت عراق رجیان کری گرک او تجربه نتکرار کرن گرک ام چه خلافی مهبن یعنی چه خلاف ای کردان خواه هبن برا هبن لبلی لامبر دروا لامبر شامه یعنی لامبر مرکزی گرک نیر نیوان یک بن دوی درباره دا از بید کم که یعنی ریبریا باشوری کردستان جی هریم کردستان اوجی یعنی لسر اوجی آلی کاربن یعنی هر وقت که وانی ارینی هبه شبو کم کنه بن هر وقت هیزی کردی روجوای کردستان بکنه کو اونجی به بخورتانی بخورتی یعنی به شامل دانستان بانگل سرکرده یا کردستان عراقی دیگه بانگل یعنی کی سرکرده یا کردستان عراقی البته نه بافل طالبانی تبیره تدگو وان هالبرجاردنين بری چمه درباس نبوی یعنی دمه بلکی نچوبه لسر هالبرجاردنه تدگو زیدنگی خبدم بافل طالبانی دبره بافل طالبانی ورته خلاص دبره بافل ور پشگریاته زیدنگی خبد بافل ولو دکنیه و درانی خود دردخست بریز مظلوم عبد الشاهین چیلو و دنگی خبد بافل طالبانی دبره بافل طالبانی وره دهوارات دوره بافل طالبانی دهوارا مظلوم عبدی دوره حوالی من او جیدگو حوالی من جنرال مظلوم عبدی نظانم چه دبره وره کاوی چواتا خلاص بانگا خواه لسرکرده یا کردستان عراقی ورن بره انه کسشی ور ناو ما ور نظانم چه وی منطقی هانه داخله شرع انه کسه حقوص سال وکر شرع کردا وکر یا قی پیچکی فدی نمایی یعنی ون به چروی درد که بن پیشبری خلکی ولون داخبن حق کری نه انه کسی بشن رخنا نکو وانا ندماوی و افدما یکیتیه کرو یکیتیه چه دوی میکروب آهانی جناوا کردا دراکه دوی کانسر آهانی کناوی پککی جناف کردا را کرد یکن حرکت سیاسی تفکر سیاسی و بگیجن هفدو همون جبن سری پککی کرمی داری اف پککی پارتیا کرمی دارا کردستانی عینی ناوی اولو که پارتیا کرمی کردستان ناوی اولو دینن شناو پیوه کرمی داری ناز بکن پککی کدارا آزادی کردستان الباکوری کردستان حشکر و کر ایزنگ و تشتید نهشت دخوازه لروجاوای کردستان جیولو بکه تفگرین سیاسی نهیله دخوازه لکردستان باشور جی کردستان فدره جی ولو بکه پارتیا کرمین دارا کردستانی وی مانشتی وی هفو که جبیر نکن جبر کونه پر بکار بینن شورشا ور آوا وی هفو که جبیر نکن جبر کونه دمه پیش ده ونه پر بکار بینن چوا سروک خواب و سروکین ووی تفگره خوابوچی نوا گلی کرد و سر سوشل میدیا تیب کار آنین و شورشا ور آوا جی ور بکار آنین و پارتیا کرمین کردستان جی ور کار آنین وی جبیر نکن کام امینرن وکیدن بریز کادروین پککی ایکو دناوا قصده نوا پیده ده که بانگی و چی کام عملو و گهدار بکن فرمو پیام مش بو توایی هزین سیاسی باشوری کردستانه همو پارتین سیاسی پده که یعنی که گوران هر وها نوایا نو و توایی پارتین دنه ام دبیجن ایرو روژا یکیتیان نتویه گلی کرد روژاوای کردستان بین مترسیه که مزن دهیم چاکو 2014 کوبان مکریک ایرو جارد گره که ام برحی کوبان تف بگرن چاکو پیشمرگه و گریلا دستی خودان هف و روژاوای کردستان پاراستن ایرو جی ام دهمان روشیت درباس دبن
جبو جي بانگا ما جبو توایی رای دارن او کو رولا خوی جبو یکیتیان نتوی بلیزن بتایبت جبو برز مسعود برزانی دکاره رولا کی جبو انا کسه بلیزه انا کسه تبلی اراده نتوی روجاوای کردستان ببن کو ام بهور بیک هلوست لهمبری شامه ام اراده خو بدن نشاندان ام بجن روجا یکیتیه هر کس دبه کو به برپرساری تبگره جبو ام کاربن مافی گلی خو ید سوریا پیش روج دم سوگر بکن افجی برز فوزا یوسف ناوی وی کود زاخو گندیا میه جگونده کیلکیله کادر بیسی جگونده چتالیه دمکی دریج دنوا پککی دی برژیم بحثاوی کر دو خوشکی ویجی دنوا پککی دبون یک شهید کت فوزا رحمه خودی لیبه کچکی کرد بو شورشگر بو از بچوب بوم ازارو بوم هاد جمع مالی اف جهادی جمع مالی جمع مستره يعني تمانية وي او خوش كامل دبستاني دبه هبربو بريز زاخو هوال زاخو دما اول تبلي PKK بو بشر ديسا PKK بردا چوش خور لحلب فالكوتايا حقوقي خوند تمام نكر سالك دو سال ديسا بگريا نوا PKK نوتو 4 نوتو 5 وي قناغا هاني دنوا PKK دما خوشكاوي نهال للسويد رابرين دلشال يوسف ناوي بي كود رابرين بو دنفسينه البس دنفسينه كاري روجنامه گري كري دنوا PKK ده دنوا يكيتين اجتماع شيده براي وان ليكولينر مرشد اليوسف حتى نهال حسكي هلبت نهال تماشا شيدك افوزا يعني دما دلشا دفش PKK بردا نو پاراسنا دلشاكر ديركت روبرو بفوزار فوزا ايريش دلشا دكر نو پاراسنا دلشاكر دلشا جا پشتی وی چو دندره پنا کردر از بوم پشتگیره دلشا یوسف دندره پنا کردر د کنگره د 1013 جبو به اندما کمیتا بریوبر و زردشت حاجوشی شاهده زردشت جمو خواست مگونا از نابم بره دلشا تیکه به کمیتا ریوبر کنگره کمال آمده ایلی دار خست و از چوم دناوا اندام آده اقناع بکم دنگی خوب بدن دلشا پشتی بو انداما کمیتا ریوبر آپنا کرد یه کمین کسی کو شری بیکر از بوم شری مد کر و دو خصم جا اندامتیا پنه باویجه او ناوی بی چیه اوا یکیتی نشتمان اندام استخبارات یکیتی کل ویدری به PKK لأوروپا کار دکه بریوان دوسکی هر دو خانمین هیجا اوانا نمجارا منه يعني از اینها بحثا بریوان بکم بریجی می بحث کریزی دیسا بحث بکم مجارا ما زاخوی مجارا ما حوالا فوزایی بانگل سرکرده یکیتی نشتمام که باشه حوالا فوزا يعني حزار رحمه لقيان رحمتيا روزاب شهيدا كردو كردستاني شهيدا آزاديا كردستاني ت حتى أنا هذا نوا PKK تشتك شدت PKK هي شيرين ولو تدنا PKK ماي ما تنابي يعني تديروكا PKK نازناك PKK چاني سري قلي كرد لروجافا چاني سري قلي يعني قيت غشيمة أو كشا صار نوطية نت حموتش دناوا PKK دي تجربان تناسكر قيدمناها تيجي بيشكي ولو البرخة بكبه وتيجي دفش PKK برده حتى كنجي تدناوا PKK دبمين دنا PKK دبمين يعني افرو رشياك هاي التبيروز بأجر تلاقي خد بينا دناف دبمين دناوا PKK دبمين لي مثلا نولوي اجبو خاطر التدبيجم اجبو مال باطا تدبيجم اجبو رحمتيه باغي تدبيجم از شوم تعزيه باغيته تنا حاضر يعني اجبو تدبيجم نج تدنا PKK بمينه
لمكين بك تجنافك كي درجة بديتش لمزيدة بك تشك مزيدة ناك وتتشك مشي كيم جيناك اي محل وسطام ديار زلال شده 1011 و اکتبر 1011 مدستی خوش بگه که شش تو از دور کتم و از بوم خودی حلوست خودی رخنه چاوی منش کاندن تهدید و گفخارنه پارتیات چاوی منش کاندن چوکا منش کاندن مدستی خو هل نداش بگه گیره حتی روژا ایرو از بردوام دکم تو ببین تو ولو لایقی خود ببین ببین خمناک جبو خوینا خوش کاته یا شهید دبیت دوش بگه کی برده جبرکو پکه هات گوهرتن درشمن او درشمن ای جبوی فوزا تبلی پکه بو جبوی تو تبلی پکه بو جبوی دلشاد تبلی پکه بو افری خستنا کو سیکچ جمال بات اکی بر یعنی اجی دزانم تجی زانه پکه حیات چه درجه شر راپرین کر حیات چه درجه شر دلشاکر حیات چه درجه وی رش کر دناوا پارتیه ده دناوا ریخستنی ده دناوا گلده و تجی بو آلاوی وی رش کرنا هانی ده دمکی ده می پارستنا دلشاد کر و تشره وی دکر و روبرو خودشی شاهده اگر یعنی مسئله وره میدانه و تجیوی مسئله هانی باش نازدک باشه اف چه بانکن تجمر بانکا یکی تیه دکه و تنازدک حیا چه درجه پکه ده ناوا کاری قریش دهیه وی اشتره به اشتهیه و چیروکا مشعلتم و رحمتیه مشعلتم و حتی داوی ولوی بشارتی بمین ناوی اشتره به نا بوچی ده چی نونو تشتین اشکره دکن يقولوا تشيروكا بلقية قاشو بلقان ولا مش علتمو نزانم دو كرد هاتي كشتن لازقيني مالا قدو يكي بمركت تيكيلية مرويوية كو لازقيني مالا قدو حتى بشت جبو سرهلدانا آزدي دوازدي آداري هات قرتن ولازقيني دوازدي آداري الكور وندابونا لازگینی مالا گدول کو یعنی 4 سال 5 سال دوری هب لی آپوش بود دخوازن ولو یعنی آپوشی دخوازن بلگیا ولو چه بکنو انفرماسیون ولو بلیزن جبو چیرو که خطه ده بشیرن اف ولو نامینه تبانگا یکیتیا نتوی دکه تبانگا کردستان عراقی دکه ووقتها بحثا مسعود برزاني تي ولو قركاوي حشك دبا تدبي قيوي كبركي قركاوي ولو قرطينه بالرئيس مسعود برزاني ولو يعني ناوي مسعود هنجي شري مسعود برزاني كرنا هنجي بيكك مسعود برزاني تشافي وان رشكري ايدي ناوي مسعود برزاني وكي جريككي تدبي قي جعريه بدخن دما بحثا مسعود برزاني لكن تبانگا یکی دیانه تویدی که تبانگا مسعود برزاني که باشه ای خانت جبو چه تبانگ لیکی دی که مدیا تا وگر مدیا خواه لبنر به روش نبو ای خانت و ای خانت تا فوتوی مسعود برزاني هلده داو تلبنی ویدن الفسان ای خانت تچما بانگی ای خانت دی که ورد دهواراتت ورد ماموس تا زاخو حوال زاخو تچما بانگ لی خانت یه دیگه ای خانت بانگ لی خانت یه دیگه حشای مسعود برزاني اف گوتنین و اف تهمین و لی دما کوون بانگ لوی دیکن و هوار اخوادگینن وی و گرگ واره و روله بلیزه و انا کسی اقناع بك و نزانم چه دمکی تبحوجي دمکی تتنگایی دیه تد زوری دیه تد پکه ولوی تماشابانی هیجا زور دهیلی پکه ولو نرم به خو فقیر بکه به ربان به بابه یکی تیانه تاوی هماج کریزه درتید به گوره هار و بکردات که آرخسنا پکه افمال بانگی وانجی از دخوازم که انا کسو و پیاده و همو هیزین کردا یک دلگه یک گوتن یک شانده به شامی رتی که به نوا دیالوگی
ne li gorî terzê apoçiya. PKK ji nav meselê derkeve, vîrûs û mîkroba PKK ji nav meselê derkeve, Kurd yekin, wê PYD û enekese bigêjin hevdû. Tenê xulam û zilamê Cemîl Bayîk ji meselê derkevin. Siktir bibin vegerin himbêza Îranê vegerin cem Cemîl Bayîk wê Kurd bigêjin hev. Ez vê garantiyê didim. Ez misoger dikim. Yekîtiya Kurda ne tiştekî wilo zehmet e. Eger Kurmê darê ji nav wan derkeve. Partiya Kurmên Dara Kurdistanê. Partiya Kurmên Kurdistanê ku jehriya xwe ji nava Kurda derxîne, mîkrob û vîrusa wê û kansêra wê derkeve, wê Kurd bigêjin hevdû. Vê beşêhanê de ez ê piçekî dosya çeteyên Cemîl Bayîk li Rojava eşkere bikim, wekî Bakuriya gotî deşifre bikim. Cîtema Cemîl Bayîk, çeteyên Cemîl Bayîk hinek mînak, ez ê behsa hinek nava bikim, hinek kesa bikim ku Rojavayî nas dikin, PKK jî wan baş nas dike. Ev kesê ku we fotoyê wî dît, li gorî agahiyê gihaşt min, navê wî Delîl Malatyayî. Kesekî pir bi şansî wî mezin jî Cemîl Bayîk e. Pişta wî ya mezin Cemîl Bayîk. Ez ê di nav re hinek informasyon, hinek agahî ji were eşkere bikim, ji bo ku hûn nas bikin rola Cemîl Bayîk a qirêj di hundirê Rojava de gihaştiye heya kîjan derece. Cemîl Bayîk di 2013 de bû berpirsê PKK. Piştî Muradkara Îlan. Dema hat Muradkara Îlan jî ji kengî de Muradkara Îlan jî ji 2050 heya 2013 berpirsê PKK bû. Piştî ew perçebûn çêbû, Osman Öcalan û Nîzameddîn Taş û Xelîl Ataş û ev grûpa ku ji PKK qut bû, Muradkara Îlan bû berpirsê PKK. Ji 2005 heya 2013 Muradkara Îlan 8 sal berpirsê PKK kadrê wî çêbûn, hevalê wî çêbûn. Rola Cemîl Bayîk hebû, lê rola Muradkara Îlan jî hebû. Dema Cemîl Bayîk hat, hemû hevalên ênîzîkî Kara Îlan wan basko kir. Yan jî Cemîl Bayîk Muradkara Îlan basko kir. Hevalê wî dûrxist, ji medya dûrxist, ji aliyê istixbaratê dûrxist, ji aliyê ekonomî û maliyê dûrxist. Ev plana hanê, plana rejîma Îranê ku li hemberî kadroyên Rojavayî, li hemberî kadroyên rojhilatî ê di hundirê PJK de û ê di hundirê PYD û Qesedê û Hesedê de û Mesede û YPJ û ev çîrok mîrokê hanê, Cemîl Bayîk van kadroyên hanê dorpêç kirin. Hinekî Rojavayîyê kirêgirtî, hinekî rojhilatiyê kirêgirtî, li dijî kadroyên rojhilatiyê ê resin, li dijî kadroyên Rojavayî ê resin. Cemîl Bayîk wan bi kar anî ji bo nebin xwedî helwestekî li hemberî rejîma Sûrî û li hemberî rejîma Îranê. Ji bo ku Cemîl Bayîk yanî karibe vê tiştê hanê, vê plana hanê pêk bîne, yanî helwestên yanî reşkirinê li hemberî kadroyên naskirî di nava kutleya PKK a Rojava de ku yanî tê naskirin têkiliya wan bi nêzî Kara Îlanên, nêzî Muradkara Îlanên wan dûrxist yanî. Ji bo ku mesele rehet bi û rê vekir li pêşiya kadroyên Bakurî ku vê valahiya hanê dagirin. Bi taybet kadroyên Bakurî ku dosya wanî ji aliyê exlaqî pir qirêj û pir reş li hundirê PKK de. Avan kesê hanê jî ji ber ku dosya wan qirêj e, wilo fedî û şerm li cem wan nebû, ji ber ku di hundirê rêxistinê de xwedî cinayetên, xwedî teşqelenin, xwedî
ويش قالي كرت فدي بكن يعني جيش حوالي خو فدي بكن يعني جيش كادروين روجافا فدي بكن يعني مراد قرار إيلان فدي بكن شكله تنويه جميل بايك بانكا سيهان شارد روجافا وبتكليف وتزكية ونامه كو وان جهة حساس ده بجه بينه وان كادروين باكوري وكي مالية واستخبارات وكار مالية دبلوماسي وان كادروين باكوري وكي مجوار قوتي بتندي شرين كادروين روجافا كرن و لفو تفقر وان فلج كرن وان رش كرن دنافا قلده ودنافا شروانا جيده جبو ميدان تنج كادروين جميل بايكره ج چتين جميل بايكره تنه ميدان جوان ر بمينه و وان كادروي هانجي اي جميل بايك دي سافجريان كارين قريش وجني اي جندلية مالي جندلية اخلاقي وجندلية حزبي بردوان كر كس حساب جوان ناخواز تفليكو از جور انفرماسيونا دقينم و ديركت از ورق داگرينم زماني كردي تفليكو همو کس وان ناز دکن يعني كو افكينه وچنه جبركو كادروي بككي حفدو ناز دکن اي روجاوایی اي روجلاتي وان كادروين باكوري اي سجل وان اي كو دوسيا واني فساد وبأخلاقية يدندري بككي ناز حفدو ناز دکن تفلي في ناس كرنا هانجي لكس نت كاري لهم بري وان بسكنه جبركو ديركت پشتگیری وان ایکو پشتا وان دگرد هیزا وان جمیل بايك بوكيت كاري لهم بري جمیل بايك راوست يعني جمیل بايك ولو تيمكي تشيكر للروجافا وكي تشتايا عيني تشاواكو از دبيجم تشتاين جمیل بايك شتين ولود مسألة أبي أخلاقي ده جندلي ده وكي سياسة أبو شوا ذكر ريف ذكر لبيشيا جميل بايك كو جناية تابك بشر جميل بايك بينو عن محكمة بك أبو وحكم إعدام دركبه وبيش فرصة أكيد من هذا الجمعة فرصة أكيد من داويش الجمعة ربيش بنا بارتي إعدام كر خلاص كر في منطقي هاني اد كسين جنايت كاري دناوا بگيده ابو بخوا بگريده دا وجيانا وان دكر ملكي خو جميل جينا هاولو دفكره قريجيا وان كادروي هاني جهاش آستكي ولو هنجي نما ايدي فدي دكن فدي نما يعني جهاش آستكي كو بچن سر سينوري تركي خود تسليمي تركاشي بكن دناوا ريفبريا خسر بمينن para قزنج تشتين بأخلاق جن وشتر هرن خو تسليمي تركاشي بكن و كادروين باكوري اي ماي چل سروان دگوتن حوالي جمشيد لكور چيه حوالي جمشيد چيه خو تسليمي تركا كريه والله حوال ويشاندن ديسا چيه ديسا وگريا اي چيه دروها شكلو تنيه ميرك چوي وگريا چوي جم تركا حوال والله چوي زابي چوي قنديله نزانم ما ويشاند اوروبا بفي منطقي هاني دا اخوين تنجبوك وشيرن وهيبتا كادروين باكوري دناوا قالي روجافاد نشكي وان دروي هاني ربا حوالي خو تسليم بوينا حوالي خو بجشارتن بالدهان جوان كسي هاني كادروين چتين جميل بايك خو تسليمي دولتا تركرن هن جوان هاتن اوروبا هن يعني بشارتي وبمليون دولار اجي بخربرن جنجي هنك جوان جناجي بخربر كادروين جنجي بخربرن شبكيه وب يعني نهاجي بميتا تركر ميتا تركار استخبارات تركار اف كسي كون شون خو تسليمي دولتات ديجي كرن بوان رد خبتن بلان تونيل منيل وفتش مشتي عسكري حمول جم دولتات تركر دريا
كادروين جميل بايك چتين جميل بايك كل روجافات خبتين وچو خو تسليمي دولتا تركرن كسك بحثا واناك كسك بحثا چيروكي وانجيناك جبركو حتى نها هنا چتين جميل بايك كنترولا وان پر خورد لسر مديا PKK لروجافا ولسر هيزن عسكري ولسر هيزن استخبارات او جوان شورشگر و اف گروب مروبي هانه چتايا جميل بايك حتى روجا ايرو خورتو كس بحثا وان كس مسيحاناك اف مديا PKK جهاشت قناغا كو يعني هن جوان كرد هن يعني سيبا ميبين جوان كرد 14 سالي 15 سالي حتى قناغا 20 سالي وان بقرن والبيشيا كاميري لخم كرهاتن واعترافات سخته كو آجان دولت تركن جبو لسرها كادروي خو لسرها بالي خو ايكو رويان دولت تركي بشيرن جوان روجاوا وان دكن آجان دولت ترك نها بفي رنجيهاني بفي منطقيهاني تفديگرن جبو گندلي فسادا كادروين باكوري بشرين ميناك اولاش سرحد هي ناوي اولاش سرحد مسؤول مالية لباشار حسكي بو بمليون دزي ونها لتركيا اولاش سرحد نها لتركيا چكدار آمد اوجي برپرسكي يعني سروكي بوليس عسكري استخبارات عسكري اوجي ارشيف وحمو چد بيجن بلغين جوين تايبت دزي وچو تسليمي ميتا تركي كر چكدار آمد كو برپرسكي پايا بلند عسكري بو تكوشر جفر اوجي برپرسياري كرينا تشتين لوجستيك بو لسر سينور هات گرتن لنزيكي دربيسية تكوشر جفر خلق دربيسية في ناويها نازدكن نزيكي دربيسية هات گرتن و پره كي پر بوير هبو و ارشيف مالية و معاش خلقي جي بوير هبو هات گرتن آمد اوجي برپرسي مالية و كرينا تشتين لوجستيك اوجي في كاريهان ذكر و يعني جكيرة د شغلي جعلي شير برپرسي مالية PKK د شغلي و قالك شركة هبش يكيش عفرين مبحصاوي كرينا في عماد حنانة مبرجي بحصاوي كريه اوی کسی هانجی دمه داوید هات گرتن آمد پشتی کو مسلاوی اشکره بو لی جمیل بایک مداخله کر و د جهد وی جهوی گوهرد آمد پشتی که هات گرتن جمیل بایک مداخله کرد وی سربس بردا وی شان دورکیدن یکی کو گلکی ناسکریه به گندلی اخلاقی به فساد اخلاقی و مالی و حزبی و بنویرکی ناوی دلیل ملاتیایی اوی کو د دسپیکه د مفوتوی وی جوره اشکره کر اف دلیل ملاتیا کوج او باصل خوش عنتابه 1978 هاتی دنیای مراد کرا ایلان خستو بو حبسه اف خودیه وی فوتوی کو ما جوار اشکره کر وی خستو بو حبسه يعني چندین جار زندان PKK دبو به جبر سدمن فساد اوی اخلاقی و تکلینوی جنسی لچیه اویه هانه پیشتی جمیل بایک هات و دست خودانی سر تفگرا PKK سدیست اف جمیل بایک دلیل ملاتیا وی سربس بردا و ناویوی حسین ارسلانه 1978 هاتی دنیای جمیل بایک ویشاند روجاوای کردستان باجار حسکه جبو کو جهه ریدور خلیل بگره اف دلیل مالاتیا
ريدور خريجي روجافايش حسكية أو بذا مدير هيزن تايبت أو دليل مالاتيا حسين أرسلان شكر دي جهده كادروين روج باكوري لدورا خوجواند شبكيكي تشيكر و تو كسين روجافاي دي ناف دي سازين هيزن تايبت و سازين يپگي يكينين باراستنا گلد روجافاي ادجيه برپرسياري ده نمان حمو بون كادروين باكوري لقام شلو بهناوي بقريجي وبقمار وبتيكلي ايدي دركت كي اف دليل مالاتيا بتايبت تيكليوي بجروبين ايراني جي رهبو وقالك جارا هات قرتن دجهنن ولو بقمان ومشبوه وتيكلي او چارگوشيا او لكاريا رجيم بعث المربع الامني لقامشلو اف دليل مالاتيا لورجي هات قرتن لجميل بايك بشتر ديسا مداخله كر وي شاندن باجار السرين باجاروكا كي دنابرا كوباني وحلبي دي لورجي ديسا دليل مالاتيا قرجي اخوا گندلي اخوا دزي اخوا بردوام كر و يعني كردن لوي هرمي لوي دفري گلك ضرر وزيان جبندستي اف دليل مالاتيا ديتن و كادروين باكوري ديسا شبكه لدورا خوشي كر لوي هرم هانه ده اف دليل مالاتيا بشتي ايريشا دولت اترك ده 2019 لسر هرمين عفريني و دفرندن ده 2018 ده 2019 اف دليل مالاتيا جهه خوهشت تركر وحمو سازي وعربة وشتش حمو تشتت بندستيوي دابون كد بندستين هيزن جريداين دولتا ترك هيزن كري قردي ايتندرو جريداين دولتا ترك جهريما سرين هات هريما جزيرة وخدا خويا كرنكو نخوش وكانسر پرچه تشتن دروين بفيرنگي كر لي بشتر چگو گو او دکاره دلیل مالاتیا او دکاره هن معظمه و يعني تشتان شين لوجستيك جي روسيا بينا جبر كمري بي لروسيا عنه و ريفبريا خسر باوري بوي اني زيادترين 10 مليون دولار افيا اف دليل مالاتيا شاند جلاي ابي خو لتركيا على يعني لسر اساسي چه فانتشتين هانج ريدبريا خسر بكر لي تشتك جينهات او برا شو بشتر قد ازي بچم روسيا جبو كاز نرم كا استنگي problem چیه چما تشتاش مرناشينن افرس گريكا هاني چاره سر بكن او برا چون وندا بون بشتي سالكي چو گوت دلیل مالاتیا گوت همو تشت حاضرن تنجبو کار بو هنک دیسا پره لازمه او مازمه او آلاف ورن روژاوا پرهندن لازمه چیشی بشتی چند هفتهیان دیسا پرهن کار بو هاتن شاندن لی وی جاری اشکره بو دلیل مالاتیا دروي بيشتي هقواسا خسار هقواسا اشكره بو مظلوم عبدي ويقرت مظلوم عبدي نحال تماشا دكي وناس بكوي مثلا هاني شاهين شيلو مظلوم عبدي اف دليل مالاتيا قرت وخست حبسه وخست لي برسيني ديركت جميل بايك مداخله كر ويدرخست ويشاند سليمانيه ونها
برپرسێکی دیسا یعنی کارێ tişta ku ji Rojava bikire ev vî dizê hane vî kesê pîs ev delîl Malatya û vî xwediyê ku şans niha li Silêmaniyê ye. Niha tê gotin ku bîyê sembolekî ji sembolên gendeliyê ku tu çawa bi milyona pera wenda bike û tu çawa tiştên xerab bike û kesek hesabî te nexwaze. Piraniya kadroyên Rojava yanî ji bo wextê ku yekî wilo xwedî şans bi dibêje ma ez delîl Malatyam yanî heqwasa şansî wî li cem Cemîl Bayîk heye. Niha dizên pir mezin hene ji kadroyên Bakurî ji çeteyên Cemîl Bayîk hîna li Rojava yanî li gorî agahî wê li ser wan werin wekî Sîpan Urfa, Ardal Urfa, Battal Mardîn, Harûnê Porspî, Bêçar Sêrt û Garzan Batman evana hîna ekîbê şebekeya çeteyên Cemîl Bayîk li şoreşa vir ava. Kedî dema ku Rizibêr Eydar derdikeve dibêje Rojava Remzî Qartal Rojava ez jî ji wan re dibêjim we ne sîstema xweser li Rojava ava kir na we çeteyên Cemîl Bayîk li vir ava we ava kirî. Belê temaşevanê hêja li vir ez têm dawiya vê xeleke hanê heta xelekekî din di nava xêr û xweşiyê de bimînin.